ڪشمور منجهان اوهان کي آگاهه ڪنداسين. ناظرين، ڪشمور ضلعي اندر ماڻهن جو کنڀجڻ رڪجي نه سگهيو. ٻه ڏينهن اڳ فاروقي باغ مان لاپتا ٿي ويل نوجوان وزير خالديء جو هن وقت تائين ڏس پتو نه پئجي سگهيو. وارثن پاران اغوا جو شڪ ظاهر ڪيو ويو آهي. اڄ سندس گهرواري هٿ ۾ پاڪ ڪتاب کڻي ٿاڻي تي پهچي وئي. هن ميڊيا آڏو دانهيندي چيو آهي ته. اماں، کیا مسئلہ ہے؟ تساں قرآن مجید چا آئے ہو تھاݨے تے؟ مسئلہ اے کہ جالی جوان گھر کل 3 وڄے تھی جو چا ڳئن، اساں صحیح ملی چاہیے، کوئی نہ سݨدے نہ کجھ۔ اساں مہربانی کرن تے جوان ولا ݙیوݨی، قرآن دے صدقے، اللہ دے نالے ولا ݙیوݨی۔ کیا نال ہے اوندا؟ وزیر احمد نال ہے۔ کیر تھیندو تساں؟ اساں گوپانگ تھیندوں با۔ اچھا، کتھوں دے رہواسی ہو؟ جی؟ کتھوں دے رہواسی ہو؟ اے رہواسی سائیں، خالدی محلے ٻیٹھوں، کشمور عید گاہ محلے۔ اچھا، پولیس کیا آکھیندی پئی ہے؟ پولیس سݨدی کونی، ولدی نہیں ݙیندی، تے ہر کوئی آکھیندا پئے تے صبح والا، شام والا، ایس پی آوے، ایس او آوے پچھے۔ گھݨا ٹائم تھی ڳیا تساں تھاݨے دے وچ؟ اے صبح کوں آئے سے، ولا ول ڳیوں، ولا ہݨے آئے ہوں، اساں کوئی ولدی نہیں، کوئی خبر ہی کوئی نہیں۔ ننڈھڑے ٻچے ہن، میں کیڑھے، نہ میرا او ہی ہے، نہ میرا وا ہی ہے۔ میں غریب ماݨہوں، مجھے پریشان تھیا لے، نہ کوئی میرے ننڈھے ٻال، میں کیڑھے کراں، اکیلی زائفاں، میں کیڑھے کار تے آ ڳئی۔ ہݨ کیا مطالبہ کریندو آفیسراں؟ میرا مطالبہ اے ہے، میکوں خدا دے واسطے، اللہ دے واسطے، میکوں جوان ولا ݙیون، میں غریب ماݨہوں، نہ میں کݙے روپیہ نہ ٹکا، محنت مزدوری کریندے، اتھوں کنے محنت مزدوری کنے چا ڳئن، مستری ساں گݙ ڳیا۔ اچھا، کم کریندا؟ کم کریندا، غریب ماݨہوں، صفا نہ کوئی گھر چ، نہ کوئی کھاوݨ دا، نہ پیوݨ دا، شام دا کمدوں، صبح دا ٻیٹھے ہوندوں۔ کرائے دی جگہ ہے ساݙی، اساں کیݙے ونڄوں با؟ ننڈھڑے نیاݨے ہن ݙو میرے صغیر ہن، کیڑھے؟